دكتور دبرتين جبر ميكائيل أبو مبر ودب حوحات المنا خبير كان قال محتتنا فأرنيا سلسوكا بشم كلن ميديات تجري كنمسكنا كان فتو كتانا فتحتو نمتا ያው ህወሓት ክሳብ ሕዚ ተካይዶ ምስ ዝነበረ ምስተሕልፍ ፍላይ ምስ ብዕምቆት ናይ ምሕዳስ ገምጋም ዝነበረ ገምጋምን ሕዚ ኣብ 2010 ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ዘካይዶ ገምጋም ዘለዎ ፋላላይን ዘለዎ ሓድነትን እንታይ ዝመስል ናይ ምዕምቆት ምሕዳስ ክረምቲ እንዲና ጀሚርና 2008 ዓመተ ምህረት ብህወደግ ደረጃ ተጀመረሉ ተሸንትሻዓቱን ቀጥልና ለና ከም ይወደጉን ከም ብሔራዊ ውድባቱን ህወሓቱን ቆሙ ቀጥላት ለያ መድረክ ተጀመረሉ ማለት ነው እቲ መንቀሳቀስ ውሽጥ ውድብ ጥራሕ እንታይ ኮነውን ኣብ መንግስቲ ኣብ ህዝቢ ብስፋሕቲና ከይድና ያው ተዘክሩ እዮም ለሽድሽ ወር ሕቢሉ ሰፊሕ ምንቅስቃስ ካይዲኡ ጸኒሑ ኣብ 6 ወርሒ ገምጋም ኣካይድና ነርና ናይቲ ዕምቆት ምህዳስ ናይ ዓመት ገምጋሙን ኣካይድና ኢና ቀረባ ስለዚህ ተዘመሳስሎ ያው ኩሉ ናይ ዕምቆት ምህዳስ ዕምቆት ምህዳስ ሓንቲ ኣኺባ ስለዘይ ኮነት ተጠቕላላ ከይዱን ስለዝኾነ ኣብ ክሊ ዕምቆት ምህዳስ ኮይኑ እዚ ወሰኸሎ ዝናይ ሕዚ ዝገበርና ኣኺባ ወሰኸሎ ማለት ተፍታ ዝሓለፈ ዝጀመርናያ ያው ዝጎደሎ ነገር ክንምልእ ፈቲና ኣለና ኣብዚኣ ማለት እዩ ስለዚህ ብዋናነት ዘመሳስሎ ተዓዲ ኣብ ሕማቅ ኩነታት ኣብ ዘለሉ ያው ናይ ሓደ ዓመት ኮይኑ ንዛረብ ስለ ዘለና 2008 ክረምቲ 2009 ዝነበርናሉ ኩነታት محزون يا قريد يهاتلو تخونات فلذي أو حما كونات هلتيو تخيتها مجمرة زكايني أنت أنا حزن أو حما كونات كنا هنا تعدب زي ترجع قال له هوكت أجرجر زبز حلو توانا أجندة ناي لمعات ناي تخنت متفق ناي ترانسفورميشن أنت يكون حزن كالوت أجندات ناي سلام قداي ناي حق منقستي ناي فيدراليزم مع تحتوات زلع على له ስለዚህ ወጽና ለና ከባህሊ ቃል በተወሰነ ካፕቶዋና አጀንዳ ዝወጸናል ቅድም ይልና አይና ጀሚርና ተሸንሽድሽን ምልክታት ነሪ ግን ካብተ ዕምቆት ምህዳስ እንጀምሮ ስለዚህ ያው የመሳሰለ መለ ማለት ነው ተገልናል ሁነታት ወይም አኩነታት ኮይንካ ሕዚ ንምንታይ ከ 35 ማዓንት ዝኣክል ወዲኡ ናይ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ገምጋም نشته وصل كفتاناي فلالاي تملكتون تفلالاي اب كل ياونا عمقات مهداس لنا عندنا جميرنا حزت وسع عمقات له كافت مجمرات زغورنا له كلتشن شعتن ولا فكرمتين اي هادي جنير ناي واحد يا كلتشن شعتن ينابلنا ابدنا حزب مدرخ مسام معلتون كنت اسرا انا عمقات وشنا لينا تقاليو بحفشو تزريبو زنبره زرزر ربلنا كنري خيلنا انا حزب زانا اذا حزت تخيد 35 معلت يستاهل 35 ونص خنلو بزح نغرات رينا مالتي بزح معلتون بزي حيزلو ያው ነገር በዚህ ያለ ማለት ይሄ ዘርባታት በዚህ ያለው ስለዚህ ሐፈሻው ዝኖሩ ተዛሐለፈ ምርተም ጉዳይ ተመሳሳለ ውድብ መንግስቲ አው ከመይ ኩነታት አለው አመይ መርሕሎ ተስናይ ምሕዳር ተስናይ ለምዓት ኩሉ እንዲ ኸድሪ ግን ወሲኽናሉ ቁርብ ዝርዝር ረቢልና ትምዝርዛር ነፍሰቡን ከይድ ሕዚ ነፍሰቡን ከጣላሊ ተሐታትነት የሆነ ነፍሰቡን كورد مربط حلفون من أفكرنا هنا نحزي يعمو من أخباره بزرزر تراري فوزنا رون وسيخنا لنا تلا عيلم زين ورون قدات حز تلا عيلم يوم أبدا حزي ممكن مهدس لست معلتي وصار له مالتي أبدا حلف فوزنا رون وسخنا إذا عمو قال له زي تتلعلو دم ما حدشتي زو وسخنا له قال له توسنا مصنعتاتهم توسيخو إيزي توسم زعتون استوسخو سلازخون زرزر زل إيمالي تزي أريو
ዝርዝር ላዩ ካሊእ ያው ክትዓት ንርኢ ሓሳብ ተፈላለየ ሓደ ውድብ ዋላ ይኹን ወላ ስራሕ ፈጻሚ ወላ ማእኸላይ ኮሚቴ ተሪእኸ ክትዓት ተፈላለየ ሓሳብ እውን ኣብ ሓደ ጉዳይስ ኩሉ ሓደ ይነበረ ስለዚ ክትማጎት ኣለካ ትከራኽር ኣለካ እዚ ይኾን ዘሎ እዚ ትገምጋም ኢልካ ትኸይድ ምእንቲ ግዜ ወይ ክወስድ ነይሩ ስለዚ ኣብዚ ብደንብ ኢና ርኢናቶ ልዕሊ ኩሉ ኩነታት ዘግድድ እውን ነይሩ ማለት እዩ መሊእኻ እናሸራረፍካ እናቆናጥርካ እንተይኮነ መሊእኻ ክትሪኦ ብትኽእል ደረጃ መሊእኻ ንምርኣይ ያው እዚ ኩሉ ግዜ ክወስድ ነይሩ እምበር መዓልቲ የቐመጥና ንሕና ብ10 መዓልቲ ንወዳእ 20 መዓልቲ የበልና በቃ ንፈትሽ ኦፍ ኮርስ ዓመት ምሩኽ ንማየጥ ኣይንኽእልን ግን ብግዜ ግን መኻኒ ብግዜ መኻኒ እኹል ግዜ ወሲድና ዘየድሊ ግዜ ድማ ናይሕልፍ የብልና ምክንያቱ ኩነታት ናይ ትግራይ ይኹን ናይ ሃገር እውን ሕማቕ ስለ ዝኾነ ንሶ ግምት ኣእቲና ኢና ንመርሖ እውን ነርና ኣኼባ ጎኒ እውን ይስራሕ ነይሩ እዩ ገሊኡ ብጉጅለታት እውን ምስርሑ ስለ ተከፋፊሉ እቲ ማእኸላይ ኮሚቴ እውን ይስራሕ ስለ ዝነበረ ኣብ 3-4 ንምቁጣብ እውን ተመኪሩ እዩ ስለዚ ኣብ መዓልኡ ውዕሉ እቲ ግዜ ከይዱ ያው ተደምሪ 35 መዓልቲ መፂ እምበር ንኡ ኢልና ኣይኮናን ሓሲብና ነርና እና ተዕምቆት ናይቲ ጉዳይ ኩሉ ብደንብ ኣትይዎ እዩ ኩሉ ድማ ዝዛረበሉ ነይሩ በብኣጀንዱ ስለዚ ካብቲ ዝሓልፈ ዕር ይፍለ ኣሎ ማለት እዩ ዕር ይፍለ ኣሎ በቲ ዝበልኩ ምክንያት እቲ ዝተኻየደ ገምጋም ነዊሕ ግዜ ምስ ምውሳዱ ተኣሳሲሩ ኣብ ኣባል ህዝቢ ዝተፈላለዩ ስጋታት ፈጢሩ እዩ ይጠቃቅዑ ኣለዉ ተፈላለዮም እዮም በጊፆም ዝወፁ እውን ኣለዉ መጉጅጃል ኣሎ ሓደ ጉጅለ ትክዕ ወፂ ዝብሉ ስጋታት ወረታትን ብሰፊሑ ይስማዕ ነይሩ ሞት ኣባል ህዝቢ ምንታን ክፈልጦ ትክክለኛ ኣካይዳ ናይቲ መድረክ እንታይ እዩ ዝግበር ስለዝኮነ ካሊእ ምስኡ ዝተኣሳሰር ናይ ሰባት ለውጢ እዩ መፅኡ ናይ ሰባት ለውጢ መፍትሒ የምፅን ትውድብ ደኺሙ ተበላሽዩ ስለ ዘሎ ኣይዕርም ዝብሉ ሪቶራት ብምቕራብ ነቲ ህዝቢ ከደናግሩ ዝፍትኑ ኣካላት ዝሰፊሑ ይስማዑ ዝኾነ ኢልካ ነቲ ኩነታት ካሊእ መልክዕ ምትሓዝ ናይ ዝግበር ዘሎ ፍረ ኣካል ዋላ እውን እንተኾነ እቲ ኣካይዳ ውድብ ህዝቢ ክፈልጥዎ እንታይ እዩ ተሓቂ እዚ እታ ውድብ ወረ ንሕና እውን ሰምዑ ነርና ኢና ብዝተፈላለየ ብዙሕ ወረ ነይሩ ይበሃልን ግን ነይሩ እዩ ተዘልካዮ ወረታት እቲ መንፈስ ናይቲ ኣኼባ ግን ብደንቢ ምርዳእ ከድሊ እዩ ክንኣቱ እንተለና ተራዳዲእና ይንኣትን እያ ናብቲ ኣኼባ እቲ ዘለናሉ ኩነታት ከቢድ እዩ ዝብል ሰብ ባይዞ ነገለ ክነውፅን ነገለ ክነእቱ ዝብል ኣይነበረናን ወረታት ግን ሰምዕ ነርና ኢና ዝብቶም ዝነበሩ መቐዲሞም ማለት እዩ ወረታት ነይሩ ትዕላሙስ ይኮነ ትዕላሙ ካብቲ ሽግር ምውፃእ እዩ ካብቲ ሽግር ክንወፅእ እንተኮይና ብደንቢ ክንፍትሽ ኣለና ስለዚ ትዕላምኡ ያው ክልል ይኹን ዓዲ ምድሓን ውድብ ምድሓን ያው ህዝቢ ምድሓን ናም ትብልናዮ እቲ መፅእ ግባእ ለውጥታት ክንሰርሖ ዝግባእ ዝጀመርና ናይ ልኽነት ምንካይ ናይ ትራንስፎርሜሽን ስራሕትና ዕወቱ ንኸውን ትዕላምኡ ትዋናስ እዚ እዩ ትኩረት ትትሕዝቶ ካብቲ ኩነታት ከመይ ንወፅእ ኣለና ኣይንወፅእን ዘለና እዩ ተመልስና ናብ ጭቃ ኢና ናእቱ ዘለና ስለዚ ዓመት ጌርና ኣለና እቲ ናይ ዕምቀት ምህዳስ ካብ ንጅምሮ ብዙሕ ካብኡ ኣይወፃናን እዩ ብዙሕ ካብኡ ኣይወፃናን ኣብ ዕንክሊል ኢና እኒና ዘለና ስለዚ ክንኣቱ እንተለና እዛ መድረክ እዚኣስ ብደንቢ ክንጥቀመላ ኣለና ክንደጋግሞ ሰይንኽእል እዚ መድረክ እዚ ሓለፈ ርኢና ኢና ተወሰነ ርሕቀት ከድና ኢና ኣብታ ናይ መጀመርያ 2009 መጀመርያ ግን እኹል ከም ዘይኮነ ድማ ተግባር የርእየና ኣሎ እቲ ተግባር የርእየና ኣሎ ለውጢ እዚ ዝበሃል ለውጢ የለን ስለዚ ቀልጢፍና ሕዝቡን ክንዕር ኣለና ካሊእ መንገዲ የብሉን ናብኡ ዘእተወና ከይዱ ክልልና ይኹን ኣብ ሃገር ዘሎ ሽግር ናይ ኣመራርሓ ሽግር ኢልና ስለ ዝወስድና እዩ ናይ ኣመራርሓ ሽግር እዩ ስለዚ እቲ ናይ ኣመራርሓ ሽግር ድማ ኣመራርሓ ባዕሉስ ክርኢ ኣለዎ እዩ
لذلك أجمامرو كن أتون تلنا أمرح حسي فتش ونقول كاب سب قال ما لازم لنا أجندة يكون تمرح حناس نفتش كلنا أنا سرح بس أمتى الكاس سرح بس أمي وحلف الناس اللي زلنا يسرح بس أمي كم سرح بس أمي كم أكل إن نفاتش نقول كونكم مش أرشاد مس تفلتهم تكيدا كيدو هاي زي تمنى أفضل بحال مودة أتاي مس نقدم قد تسرح يزر تمرح كم أكل ساي كم سرح بس أمي كم إنا سرحنا كم أهلا كوميتي كم إذا سرحنا زي بصورة أجندة نؤذر أجندة ثاتنا سرحنا سلازي سؤال كان أنا قال كنت قال نحن سوك توزن بالأجندة بالأجندة كنت حزوني يخلي مصرت بابت حدث مراد مديا بدم ثلاثة حمش سمع عن ذلك هوني والكان تهان قبل كله نصنح كم تقول كوت زروا بزح سلة لنا أيوه حدي نارينا وش تودو نفتشنا منقصو نفتشنا زمدنا مسي واحد يقدر لنا ركبات نفتشنا زفتش بزح سلة ناري الذي تناي سبد حري ناتو نايتي خيدس وتسيتي لو سبكت كرت الله أنا أول تحتني قال له غردي هو لك سيخ لأن كم مجمري تسأنس كوردس قال لي كوردس زفلت أسويل أنا زفلت أخا مجمري نعرز ودبي أما رايحنا شجر له حمام له حمامه حكم له كجمرت له كوا أنا أول مالتي كحكم له بارق أصل دي كديو دي كورد دي أجندين ورا وإقلا دي زليو لي أما راح أصل زخنة مش راح بس أمينا نجمع جمدلنا كم أهلا كوميتي أنا ونجمع جمدلنا لذيتي حدا جوجلنا حدا جوجل زبال زربا نايد جزربا برنايتي ودو زربا يكونن أبو ذم قدياتنا نذكر نيرنا كم إنا مرحنا استراتيجية مرة راح كم إيزو وهاب ديمقراطية ننتا إيز مسل ناس بتفون تأيو سنة محدار تأي حسراتنا أبزي ما مدرك زي زي زبهات أنكر قنير أنا فلت كلهم أفتز حلفة خلتي أنري مكرنا أنا أنكر قننا زيو دهم قننا زي إيزل أبزي أجن أنكر قنير أنا حما أنا نوزي جزينا وزنات في بسر حما أنا مرارها أفت مجلس تاتون دحار نراهمو حما قاتريز أوزني نسو حديثنا نوزي جزينا ون أتوتنوس خلون كون العالم هذا نير أنكر قنتاتنا ونزرزر تنمل كم وجحتو دخمت رحنا نرينا نقول فوق كم خلط وإذا حلف العلنا هنا خليك زيهم كل عالي خلي وهزبي فلتي تدخمتنا جن ملينا نبل رحمتنا ونهزبي فلتان زلي بنا نورنا بقى أنا عين دما رحمتنا نبلين بر رحمتنا مكيف فلتي لذي تمنفسي أنا هندر دوزلنا كان هو تسألنا نحوي بعد زحمة سلو خللون بشكر زلو أما راح حميو أيو كون قالوا أي سال سيرة بعين تهلم قالوا تيم بتوانا أما راح ما نتعرّي أقول أتعرّي تانا الذي نايسب يكون عند أجندة كم مرة هاي كم تروح بس أمي حمي أخيلنا كم أهلا كوميتي حمي أخينا يلنا ناي زنورنا أون تسني حد الناس شجرنا ولا تناي زال الديمقراطي ونتات زبلنا ناي تصادفوا تسمحروا من أسيو في المعاد زبلنا نا أقل كيتولن كم أكل نقول زمل كتير صوتي فقط زنورنا بدم زرعنا متأثرات زنور سباتها تخي حد وجلنا تمت وجلة هاتنيرنون كباتها تخ برنا جنا هالي وجل بالكاس حد نموقع عندي هونس حفشاون دينيرو زحلفت عم طيون زل علىكم حفشاون دينيرو حزة قلنا بتشبه وصيرنا هنا متأثرات اللو وجلتها اللو بستفلالي من جد قلصة تسمس والقصة مستفلالي كابت حد زوج أنا يكون سي إنه إني توكس بحال وجلتها سنة في اللايات النهاية مالتي بتوجدي كنت حد وين كانت تسرح تشعت زخنس تشعت مالت وجلس بحال يهلو تشعت جد تشعت حد وين كنت تسرح تبتهاتيني
ብውልቁ ይሆይኑ ወይ ድማ ጉጅለታት ነይሩ ወይ ተትሽዓተ ስቡቱ ነይሩ ዝድማ ናፍተ 45 ውን ይኸይድ ነዚ ክንጸር ኮ እዩ ግዜውን ወሲዱ ምክንያቱም በቃ ንፈትሾ ነይሩ ምናልባት ተቀድም ዘሎ መድረኻት ሰምዕቶ ነይርኩም ንፈትሽ ብዙል ዝሕለፍ ነይሩ ኔትወርክ ዝበሃል ሰብ የለ እዩ እናተባሃለ ኩሕተት ወኣሞ ይረኸብናዮ እንታ ኔትወርክ ሕዚ ግን ረኺብናዮ ከመይ ናብ መን ትተኣሳሰር ትብል ማለት እዩ ስለዚ ኔትወርክ ንምብጣስ እዩ ነይሩ ዕላማ እምበር ሓደ ኔትወርክ እንተ ሓደ ኔትወርክስ ሕዚ ኣብዚ መድረኽና እዚ ማለት እዩ ዝዋቃዕሉ ዝትከዕሉ ሓደ ዝከላኸለሉ ኣይኮነን ቅድሚኡ ግን ነይሩ ከምኡ ግን መሊኻ ዘይፍለጥ ዝነበረ ስለዚ እሱ ናይ ድሕሪ ታሪክ እዩ ዝኸውን ትብሎ ዘበልከዮ ናይ ጉጅለ ዝብል ናይ ድሕሪ ታሪክ እዩ ሕዚ ግን ኣውፂና ኣብዛ መድረኽ እዚኣ እንታይ ተቃሊዑ ኔትወርክ ዝበሃል መን ምስ መን ሰብ እውን ይፈልዩ ዝረአየሉ ስለዚ ተሳጢሑሉ እዩ ተሸፊኑ ዝነበረ ተሳጢሑ ድሕሪ ተሳጢሑ እንደገና ኔትወርክ ኣይኮንካ ንሰርሕ ማለት እዩ ምክንያቱ ቃሊዓ እያ ትባሃል ዘላ ነይሩ ድሕሪ ሕዚ ከይህሉ ያው ክንጠንቀቕ ኣለና ክንሰርሕ ኣለና ማለት ኣብዚኣ ግን ኔትወርክታት ክፍለጥ እዩ ተኻኢሉ ማለት እዩ ክፍለጥ ስለዚ ሕድሕዱ ክባታተን ናፍታ ንጣኣሽ ምክኣቱ ናፍታ ጥዒት ኣካይዳ ናይ ትውድብ ከኣቱ ማለት እዩ ናፍታ ልእኹ ከኣቱ እምበር ነንባዓልቱ እናተቀራረበ ንገሊኡ ከጥቅዕ ንገሊኡ ከቐርብ እዚ ያው ትውድብ ይብተን ኣሎ ማለት እዩ ከምኡ እውን ነይሩ ብጭቡጥ ተሪእና ንሽሙ እዩ ውድብ ዝኾን ዘሎ እምበር በቃ ዝተበተነ ውድብ ኣይኮነን ማለት እዩ ሽሙ ብላዕሊ ውድብ ኮይኑ ኣሎ ውሽጡ ግን ተበተነ ፈርስታ ምንም ተረፈ ኣይኮነን ማለት እዩ ተበታቲንካ ምኻድ ተሪፍዎ ዘሎ እምበር ኣይተበለን ዘሎ ማለት እዩ ሓድነት ዝተፈላለየ እውን ይለዓል ነይሩ ናይ ሓድነት ሽግር ዝበሃል ንሱ እዩ እቲ ናይ ሓድነት ሽግር ኢና ክንፈትሕ ዓብዪ ሓደ ርብርብ ዝተገብረ ሓደ ውፅኢት ናይቲ መድረኽና እውን ሓድነት ናይቲ ስራሕ ፈጻሚ ይኹን ናይቲ ማእከላይ ኮሚቴ ናብ ዝረጋገፀሉ ምስግጋር ዘይነበሮ ሓድነት ክህልዎ ምግባር ስለዚ እቲ ናይ ጉጅለታት ዝወፃሉ ዝቃልዓሉ እምበር እንደገና ሓደ ጉጅለ ዘብለሉ ኣይነበረን ንሱ እዩ ተፈቲሑ ንብሎ ማለት እዩ ናይ ጉጅለ ዝበሃል ብደገ እውን ዝውረ ብዝተፈላለየ መንገዲ ዋላ ትክክለ ይኹን ዝበሃለሉ ዝነበረ በትናትና ገምጋም ርኢና ኢና በትናትና ገምጋም ምድምነት ኣብፅሒና ኢና ናይ ሰብ ምልዋጥ ዝበልካዮ ምዘልኩ ዕላማ ናይ ሰብ ኣይኮነን ዕላማ ትውድብ ባዕሪ ምግባር እዩ ካብ መጀመርያ እውን ኣብ ሰብ ኣይነበረን ከም ኣካል ንፋታተሽ ንፅረ ድሓር ድማ ሓይ ሕሳብና ካብቲ ጉለትና ንውሰድ እዚ ኣካይዳና ኢና ትውድብ እዩ ስለዚ ኣብ መወዳእታ ኮይኑ ገምጋምን ምናቐፍ ሰብ ናይ ባዕለ ጉለት ዝብላ ዝኣምነሉ ይቐርብ ድሕሪ ተጋምጋማት ማለት እዩ ቅድሚኡ ዝፈልጦ ክነብር ይኽእል ድሓር ካብቲ ኣኼባ እውን ዝተረዳእኽዎ እምበኣር እዚአን ናተ እየን ኢለ 1-3-4 ቆፂረ ይቕምጥ ንስኻትኩም ሕዚ ያው ስራሕ ፈጻሚ እንተኮይንኩም ደማ ጌርና ንውሰድ እዚኣ ይረኣኸያን ንስኻ ድማ እዚኣ ይረኣኸያን እዚኣ ውስኽ ኩሉን እዚ እውን ኔካ እዚ ኩሉ ርኢና ዳ ከመይ ጌርካ እዚአን ጥርሓ ጉለት ትብል ካብኡን ላዕሊ ዘይረኣኸዮ ኣሎ እንደገና ክሓስብ ከስተኻኽል ተወና ንምዕራይ እንዲና ልነት ውድብ ያው ግና ሕድና ዘሎ ሽግር ድማ ክፀረግ ስለ ዘሎ እቲ ናይ ውድብና ምስ ቀመጥና ናይ ኮሚቴና ምስ ቀመጥና ናይ ኣካልና ምስ ቀመጥና ታና ኣይትብፅሕኒ ድማ ክወስደለኒ ከምኡ እንተኢልና ኢና ንፀራርብ ማለት ስለዚ ድሕሪ ዝኸይዲ ዝመፀ ውፅኢት እዩ እቲ ናይ ሰብ ዝተባህል ድሕሪ እዚ ገምጋሙን ኣካይድና ኣብ መጀመርያ ኣይነበረን ገምጋሙን ኣካይድና ሰብ ክተብል ኣይትኽእልን እቲ ምንኣፉን ምስ ተወድአ ኢኻ ናብኡ ትኸይድ ስለዚ ኣብቲ መወዳእታ ሓደ ክሳዕ ክንደይና ጎዲኡ ዝብል ጉድኣት ኣብ መራርሓ ክሳብ ክንደይና ያው ኩሉ ጎዲኡ ኢልካ ናብኡ ድማ ተወሰነፈላለያት ኣሎ እገለ ካብ እገለ ትብል ሃፍቲ ጉድኣት ኣብቲ ናይ መራርሓ ጉድኣት ማለት እዩ እምበር ካሊእ ጥፍኣት ተሊ ኣብ ናይ ሕጊ እዩ ዝኸውን ግን ከም ፖለቲካዊ ሰብ መን ዝለዓለ ጉድኣት ተብፅሑ እቲ ካሊእ ከዓ ክሳዕ ክንደይ ንባዕሉ ኣፅርዩ ካብቲ ሕሉፍ ክሳብ ክንደይና እዩ ተማሂሩ ክሳብ ክንደይና ተጣዒሱ ክሳብ ክንደይና ክሕስ እየ ኢሉ ድልውነቱን ክሳብ ክንደይና ዝተስፋ ከለዎ
كعري عرخات التأمن تخوينكا ياو تأمن الغمالتي أي شرارة هالوا وي لبي ملء اللين دما تفل مالتي إذا فلا لا يلو كابز بقاسيو حزين وأنبار قال ناب زابط هذه أي ورد مش أرشوت فرح بتصامم فلطو كم بحدشنا 4 سبعتين هنا 4 سبعة متمرزم سلسته وردو مالتي أفتم نبارات نور سلسته وردو سلسته تكونيرو دكتور تيدروس كا نفط علم الخنايت عندنا تكال سلاز هذا قص لي قالنا فرح بتصامم هين ناتو متكاتا سلاز 4 سب بتسرع مرصا ما أهلكم تيز مرص يا ما أهلكم تي أبيلون مالتي سوسو تخيد تختيلنا هنا كيدي تختيلنا هنا أمود هذا زول كل مسود أنا استجاب رأيه ስለዚህ ያው ሰብና የሰምልዋት ማለት ታይሞ መጽ ይዝባል ዘረባ ማለት ናይ ሰብ አይኮነን ተዋና ነገር ምዕሪት ተሐሳሰብ አለ ዶ ኩልና ሕዚ ከም ስራሕ ፈጻሚ ሕዚ ከም ታዛ አንተ ይዘልገና ከም አካል ኒና ንሪ ከም አካል ምዕሪ ዶሆን ከም አካል ዓድ ጥዕና ዶ ያአትሎ ወይ አትይድዩ نقول كسبت تمزينه شجري مالتي ولا فتنا يقول له نقول كسبت تمزينه شجري هم تقول هنا كله يوم جن مبل لا سكولي ساعة عندنا يقول له تريو ساعة عندنا يقول نقد صالي حق زنا خيريز ولدام أمريكا أخا أي بعرف جلس كابقال لي حيش تبلزي نتي دمر عامنا تحاور كهم مخارج برزل لينبر ناي سبب ناي كسب يكون قلت أتوانا تعراري دهم أكل كافت زنورو عريتم عراري تزولنا شجرات ياو نتجمجم وصيت نديزي نتجمجم نبزم صينا له بركم زولكو أجل هو وردي أجل هو صيز بالكوين ورنا بعد تخيد زمزوي افتخيدي كم تقول كيا أنا صباح أفسرية وردي حزب بومبر خوني زي لي حسبكم حسب كيف كان نتاج مكب فلنا حسب كنا جوا عندي زمت زلوا أو جوا عنا لو تهنا مسز بليني تتأيي كان ماشي حزس سبات نقاير نازل ينورنا الحزي كاوا جمير سلاز تخيدي أمسيوه بأركم ديالنا ما ينخد ولاك ساعة جوا يوندخ لا تخيدي زمصو تي ناي جام تناي من نقف تناي مقبالات زولكو زمصو وصيت لذي يا تخيدي زمصو إلنا أنا مقللاسنا مقمقامنا زمصو أنبر فمجمرة وين ورنا هم زولكوي الناس جوا عينا نصبنير نمبر تتلمدون نايت ودب فضهم جوا آخر كأها مع لا كوميتيس تغيرت لي زورت لي ويستكانت لي تجبره سوزت نايتي 35 معلتي خيدي زمصو زيت نانو تتلمدون يكون بناي حزين حي واحد توصل واحد تريفنا زولكا جوا إيش كان سب تغير نو إخات الدالو تقوى إخات الدالو لازم تخيد زمت إلنا أنا وصلت لنا لازم ناي لو تون توانات كم أكل ساكن ناي تغيريو يو أخي بانديزي أخي واخد كدور خطر حوات توصلنا هنا أنا جنز خيدين وعلو جناي لو تجنا له أفت زنورو كنا يسوون كم جرنا أنا مسلم بر بقى خلات عرّية تو حمام متفويسيو شجري ولا نزل سيولنا ك عدت عنا جن أتينا أنا جنا كون سكا لنا تمكن لاس غنون لحد ما قالوا صراحة مثل ذلك دمامرنا فلذي ناي سبع عين برا ناي أكل لودي يجينا جرنا ناي أكل كا صوب يخيدو زقولوا الحزين من لولو إذا حش من كسر أسكر لينا أنا تسفان جبر أب كل زي ناي سب لودي ترجون زلوا عبتو كم مثلا سنة 5 معاد سنة خلّو رجعنا جامس ديمقراطية بيناتهم أساسا بيناتهم كم ينيرو زلها تجمع مستحيل قلت نوركو تأسسرون توليهم هوا تمعلتنا على عباية ترجم اللتا تسأل عن مش تنتظر منات مزينة سبورت ودر يكوننا يرنا ثلاثة عن مش تنس كفيلنا أنا نما يرنا كان كلنا ساعات
ስለዘተ እኒሄ ማለት እዩ ዘተ ተዘተ ድማ ያው ብርሑቁ እዚ ብርሑቁ ነዊሕ ግዜ ወሲዶም ጽቡቕ ክኸውን ይኽእል ኢልካ ኢኻ ትግምት ዋላ ትውሽጡ እውን ግን ከምኡ ነይሩ በብኣጀንዳ እኒና ሒዚ ንኸይድ ሕዚ ናይ ውድብ ዴሞክራሲያዊ ኩነታት ኢልካ ትወስድ ዋይ ሓሚቕ እዩ ዘሎ ተሳትፎ ድኹም እዩ ፀረ ዴሞክራቲክ እዩ ካብኡ ሓሊፉ እንጠቕዓት እውን ኣሎ ምጉጃላት ኣሎ ክትብል የለን ዝብል ድማ እኒሄ እዚ ከምኡማ የለን ወይ ተጋኒኒ እዩ ወይ ዘየለ እዩ ወይ ዳሓኒና ናብ ክትዕ ክትኣቱ ተፈላለየ ሓሳብ ተህሊ ተሳትፎ ዝበሃል ዋላ ዝተፈላለዩ ሓሳብ እውን ምትእንጋድ ዝገለጹ ኢሉ ኩልና ሓደ ኮይና ማለት ኣይኮነ ዘን ተፈላለየ ሓሳብ ስለ ዘሎ ኩሉ ከኣቱ ኣትይዎ ድማ እዩ ኣብ ስራሕ ፍጻሚ እውን ኩሉ ሓደ ብሓደ ወይ 2-3 ክደግም ኣብ ሓደ ጉዳይ ናብ ማእኸላይ ኮሚቴ ተኸይድካ እውን ኩሉ ሓደ ሓደ ብሓደ ተሳትፊ ዋላ ብቁፅሪ ብሰብ ከምዚ ኢልካ እውን ማለት ገሊኡ ንውሕ ክዛረብ ይኽእል እዩ ገሊኡ ክሕፅር ይኽእል ግን ኣትይዎ ኣይኩሉ ገሊኡ ሰማዓይ ገሊኡ ድምፂ ወሃባ ኣይኮነን ወይ መጨረሻ ኢዱ ዘውፅእ ኣይኮነን ኩሉ ከምዚ ዕድል ተዋሂቦ እዩ ስለዚ ሓሳብ ዘይወፀሎ ዝብሎ ይብለኒ ናርአና ናደገምና እውን ማለት ገሊኡ ነዚኣ ስትብርሃያ እዚኣ እንታይ ማለት እያ ዘይተረዳእናዮ ነገር ክህልዩ ወር ካሊእ ሰብ ዘይተረድኦ እስቲ እዚኣ ኣብላ ኣብርሃያ ወስኸላ ስለዚ ይኣኽለካ እናተባሃለ ደው ዝበሃለሉ ኣይነበረንን ኣብ ካልኦት መድረኻት ንሕፅሮ እንዲና ንሕፅር ኢልና ንኣቲ እንዲና ይኣኽለካ ኣይበሃሉ ዘለዎ ሓሳብ ተልዮ ነዊሕ ሰዓት ዛረቢ ሰብ ተዳልዩ ዝመፅእ ነዊሕ ሰዓት ንኽካታዕ እውን ስለዚ ተዓጊሱ እዩ ኸይዱ እታ ዝበለና እዚኣ ወሳኒት መድረኽ እያ ስለ ዝበለና ብትኽናበልካ ይኾነ ክውዳእ ኣሎ ስለዚ እቲ ኣተኣታትዋና እውን ይዕርዮ ኣተኣታትዋና መሊእና ንፅረ ዘለና ድማ ሓጢጥና ነውፅእ ዋላ ብግዜ ገደ ሓፀርና እየን 2009 ናይ ዕምቀት ተሃድሶ ስለ ዘካየድና ኣብ 2009 ዘሎ ይበልናን ንድሕሪት ተመሲና ኢና ስለዚ ተሳትፎ ክበሃል ተሎ ኣብ ክልል 2009 እውን ኣይኮነ ዋላ ንድሕሪት እናኸድካ እናተኣሳስርካ ምባል ነይሩ ስለዚ ሰብ ዘዝመሰሎ ተይተገደበ ማለት እዩ ኣብዚኣ ተኣኽለካ ካብዚኣ ጀንብር ተይተባሃለ ንድሕሪት እውን ንክፈቶ ኢና ኢልና ንሱ እውን ዝተኣሳስር ነገር ተሃልዩ ነተኣሳስር ሕዚ ትራንስፎርሜሽን ተማይጥናሉ ኢና ሕዚ ዘለናሉ ናይ ካልኣይ ዕብየትን ስግርን ግዜ እዩ ዋላ እቲ ናይ ቀዳማይ ኢና ምፂና ምክንያቱም ናይ ስግር ትልምስ ካብ ቀዳማይ ዝጅምር ንሱ ግን ዓፂና ኢና ገምጊምና ኣብ ካልኣይ ፈሪቕና ያለና እዚ ግን ናይ ስግግር ሽግር ክርኢ እንተለና ግን ናብቲ እውን ንኸይድ ኢና ካብዚኣ ጀሚራ ስለ ንብል ናይ ካልኣይቲ ጥራሕ ኣይኮነትን ኣብቲ ቀዳመይቲ እውን እዚኣ ስለ ዝጎደለት እያ ሽዓውን ኣይተመልአትን ሕዚ ከዓ ትውስኸላ እንተዘይቀይርናያ መጨረሻ እውን ኣይትዕወትን ስለዚ ንድሕሪት ተሳትፎስ ከም ዘልከ ሲልካ ናይ ተወሰነ ሓሳብ ኣይኮነን ንድሕሪት እውን እናተመለሰ ሰብ ክርኢ ብደንቢ ከምኡ እንተዘይገይርናዮ ድማ ቁርፅ ኣቢልና ክንከዳ ስለዘይንኽእል ወሰን ይኖርን ፅቡቅ ነርቲ ብሰጥፎ ዲሞክራሲያውነት ያው ሓደ ገጽ ንስ እንድዩ ሊገጽ ኣብቲ ክትዕ ዝግበረሉ ኩሉ ሓደ እውን ስለ ዘይኸውን ብድምፂ ኢና ኣብ ስራሕ ፍጻሚ ይኹን ዋላ ኢድና ይንወፅን ያው ቁሩብ ስለ ዝኾነ ይፋለጥ እዩ መብዛሕትኡ ደጊፈር የደገፈን ወይ ኩልና ሓደ ዴና እናበልና ኢና ንኸይድ ነርና ኣብ ማእኸላይ ኮሚቴ ግን ድምፂ ኣውፂኻ እያ ድምፂ ድማ ያው እቶም ተተክኦም መራርሓ ስለ ዘለዉ ንሶም ድምፂ ይውን እዮም እቲ ድምፂ ዝህብ ኣካል ማለት እዩ ይማየጡ እምበር ዝውስን ዝተመረፀ ኣካል እዩ ስለዚ ዝተመረፀ ኣካል ድምፂ ይህብ ኣበየናይ ወገን ከም ዘሎ ነየን ሓሳብ ከም ዝድግፍ ሓደ ጫፍ ንምዝራብ ሓደ ሰብ በይኑ ዝተረፈሉ ኣሎ ግን ናይ ባዕሉ ድምፂ በይኑ ተቃዊሙ ማለት እዩ ስለዚ ዲሞክራቲክ ሓደ እውን ናይ ባዕሉ ቅዋም ኣቐሚጡ ብድምፂ ማለት እዩ ኩሉ ሓደ እናሃሎ ሓደ ይፍለ ከምኡን ጉዳያት ኣለዋ ዘጋጥም ሓደ በይኑ ስለዚ ሓደ ድምፂ እውን ተቢላ እያ ትፈልያ እያ ትፍለየ ኣላ ኣብቲ ግምዕ ምዕ ዝበለሉ ድማ ኣሎ ትዝበዝሕ እናረእኻ እንዳተብል ክንዲዚ ዝኣክል ኣብዚኣ ኣሎ ክንዲዚ ግን እዚኣ ትበዝሕ እዚኣ ተወሰነና እናበልና
كساعة بدمسي وهيدو حدا سوون بينو جن تاريخه زوجل يروزي فلازم بعينا كنوسدا ويقول أنت إذا قالك يعني رمزي أو تأثر تنا يمرقات تأثر إذا قالك يمرقات مزز تأثر يكونن برحادة سوون يوعلو وان وسكوسد له زبل يوم بدمسون قطي مناي تنا يمرقات قطي مناي زي تستسرر حيلن فلتون أبكاليون أخي ومرقات صبو إيمان تنوري وقن ناس نادم أطرنا في زبالة لنا حسبت اللكاس كم تقول كحازت تزاري بكاس بدم سخان تفلي هاد خير مبر تعشم يكون أنت كل الكاس يتفادن زود دون أيهون سلزو تنا يسرح بس أمي أقات ما تناني رانسا تنا يسرح بس أمي من أف كله جم حبرنا أنا وديني أفت من أفون أكتوالنا مش أرشا أنير أفتنا مش أرشا أكتوال ما مش أرشا حدث سب مالتي مسترفنا كل ودي من أهوال سرح في السامي سلازم يا ونودي نازلنا أفتنا مودات يا أقاتي ما كقات من نوري كنا ما لدسي بالراتات كل اللي أخيوات تفضلهم حلف له مكايل له ميزان حلي خام زراول له أو أخيوهم ولا نيودون تقنا أو إيه هاجن تستعقلون لذي دسي بلن نبزولي دسي بلن نسيبها لن حب حساب كأهد عشان كبر زود سينورن لذي ترنا في متحسين رحرقن كم تهات الكمو يقريتها بمحتات يقريتها بصحفي حتى تلو فنا صراحناهم إذا قدد زقور كو طفات إيو كملس أخي باي فقد الله أطفئي كقورو زين ورني لذي قلت مهانو تأمينو بسرعون بصحف كقرب ياو تنبيو أو ياو أنا أخي ما أهلاكم يتأخي واسل زغنا ما أهلاكم يتأخي دورو تنسرح بتصام يعني مش أرشاس للنورت نفتي إن نسجر زلنا مالتي نفنا ما أهلاكم يتأخي نسجر يا تكون زلنا مش أرشاس لزغنا سلنا أخوي أنا تاخونكم زبل شو عيز العزل لو كم زكاتيمو ودي الناس لازل ما مثلا يمداتها لازم ما أهلاكم يتأخي ريبورت تقريبا وأمو يقرأها تتبيلو تنا ما أهلاكم يتأخي صاد في قتل بزول نا ياو كم خينون قتلوا أخيوا مالتي سلزسو نيريو كقاتم زين ورأيو قلتون كم قلتون توسيدي ده حرقنا نايم عليكم تأخيوا تصادفوا كن قتلي مالتي ده مسبلنا تقبلنا كلنا مالتي توسانا كن ياو مرقاسون يوسني كأخيوا مرقاس معلوم عبي قلتي بنا مرارح ولا نخلي ترى تأشمون أبالون جنب مرقاس ترى حقنا يكون أنت وسينه تتقال لهم طعم تيجلسكو سب قلتو تعرفون إني وسيدو أنت هاي تفاءت تون جنت وسخون مالتي مرقاس يقولون أو جم زاتوا وسنة بر حرس بترحيه وكالي مرقاس يكون تقال لا تخيل في بروسس زمزة عقل توسخي ثلاثة توصاحت نجار اللي تلاتها مرقاس كم مرارحة ولا كم أوالونيا كبادية كباد فاتيا ولا كود وانت بر ينسى طول لا ناس مسمر هلا لا يعني قال لي يكون ديسيبلين زي ولن خوين فود تطرني فكسر رح زي خير وصلوا ما قول له تأي كرملني تلك جن عدل وهو كاجن تعدل دمها أفتز مركيا كون كمالتون يكون في الليل العربية مرحلة يتفكر نسو ما مهرد ما تكون اللون نسا قلت توانا زي أيكون زي أون توصي حتى توانا قل تنكيد هم تزنور كون تن عنتوي أو قمت أتيها وسنة وين توصين اللون هذه لازم تخيري زي المثل يعني له بوانا نت تصامي سرح سقوم تستوصل له كنتات له بصفحات ما كلاكم تقول جن الجامعين ورندي في تبلشونا ويفت نايتي ودب دخمت نتي ما كلاي نتي فتصام مسرح كواس كحق زاي كل انجينير بوك حتى تايق بو انجين تعرين انت افتا ناي فتصام مسرح طرح وين زبل عجمتات تلع لنا قال اب محبراوي ايكونومياوي لوطي في الله او جي تي بي خلتي ان جي تي بي ذات انتي سداروتاتي تجمجيمو على كل نتصل بالك خرقت له انتي مثل زي استلع له
بتحد وجن كأ ما كلاي كوميتي فتصامي سرح زيرو تقوله كلايتهم بخبر استسانات مستافهم نتي أفتي ما كلاي كوميتي زمس ألوتي عبيز عند فوتيرو زول الله دحرتي أتمنى الناس راحهم كقدرت له إذا ودبزي تأوزل له حزي فتصامي سرح يكون ما كلاي كوميتي يكون بتحزي زجم لا تنكاردو فسقوا ما يقولون زي سخفتات له ساتهم تاهم عرّينا تلوتون دفي ويزل جم تلوزل له معرفة سلازي سو كميك خيدي خل عفت عطمه فتحت خوار تلون هيك خووني خل زل استلع له قال لي وانا وكنتات حزي تقروين من إلى ما يخون له بدرجة هاجر زني له كنتات زبل ترجع مزل على له أو زخنتات زي تقروي تارجيت يجبر له هو حتى واحد تكون هنيك قالت زبل كعب بستفعل اللي مركو إلا على له إذن أنت يخون له هو حتى أنت تسقط بعده الجامعة واسع لازم أبو زحت خفتات تير له مو كم يتجمجمه حز له خنتاتهم كم يختار عليه تسوي تجبر زبلي يعني له كرم ثاني ما هلاي كوميتي بزملكات حلفنت يولني زول بثنا يودبنا سرارها دحر قبائي اللي توانا زوسن ما هلاي كوميتي حلفنت زلو صراحة بتصامن كافت ما هلاي كوميتي زوزي وبون مكتلون ياو نسو زبلي نسو يزم الدوام هي مرزايو نسو زوزو سلازي دحر قبائي تزل على الحلافي ما هلاي كوميتي جن كل شعب حد اللومات يقولون بسرعة توافروا كم أكل أيو حلاف نزل لونبر بتوني إذا بتسرار حنا يتودب وشدش توا وشدش ورع يزرها في ما هلاي كوميتي أو شدش ورع أيو ده سريحهم يلون نتي صراحة بتسامي أو صراحة بتسامي ريبورت قرب في لزلو تزا بسلو صورحي الرهابي جن أو حصروني الرهابي صراحة بتسامي ولا ببورحون كقلتي في الرهب صراحة بتصامنا يتودب فلذا حلافنتي يقول له ما هي تما هلاي كوميتي نتي صراحة بتصامي فلذا توسنه نصانت كم زلو مفلاتون كدلي صراحة بتصامي بقروان صراحة نتي تما هلاي كوميتي زهو فلذا ببشت شورحو ግን يقمقمي يفتشوي ስለዚህ አብ ተወሰድ መሊኡ ዘይ ገምገመሎ ማለት ነተመራርሑ በደንብ የገምገመን نوعلو كفتشن تلو عري يفتشن مالتي نتمررحو يفتشن تمررحون معلوم اللي يفتشن نسون من اللي يفتشن نوعلو نو حما نيرو مالتي تما على كوميتي مبر تما على كوميتي من معورين تخوينو نسرح بصامنا يلقون ስለዚህ تفسرح بصام زلو شجر نوعلو قاليو تمتأسر زلنايون مست ما على كوميتي استأسري افتحما اول تنيتورك زلنايو كفر حس أم حالفون أم أهلاي كوميتي ونيز زسجر لازتي أفت شجرس زمساسلون اللوم لازم تمساسال لا يشجر انتخينو من يكعري يوني مس مالتي من يكعري أب تمساسال لا يشجر كل عادي سلزلو كلون معرين دحر زي تلاعيلو حدا معري حدا تفيد توالا شوي الكاست تأساسره كوينو تشجر أو كل تيو بحلافنتنا قل ما يخالو كوميتي يسلا عليه بحلافنت وسيرك أو تصقمت اللي وخا أي فتحون مالي بنسون أي فتحون ما أهلاي كوميتيون تسرح بتصامون أي فتحون تتصقم جن أو حتى إرجزيه زرخب كما أهلاي كوميتي استفلي حلافن الزهو أكل جن إني تسرح بتصامي نسوقنا حتى إرجزيه زرخب لأنه علتون كم فلالتوني خيليو يفلالتوني ببجزيهم زلكو ولا كوح سلسورين تحتون يرخبي ስለዚህ ወላቲ በስልጣን ናይ ማህላይ ኮሚቴ እንተኾነ ተስራሕ በጻም ድማ ያው ተዋሃቦ ሓላፍነት ብዝልዓለ ክሰርሕ እዩ ወኪሉ ካዝኒ ስለዚህ አይ ተሓታተን አይኮናን ነው ለዘልናት ማህላይ ኮሚቴ ተዝልዓለ ተሓታተ ግን ስራሕ በጻሚ ኢና ንዘላን ምታይ ተፈለ ስራሕ ተዋሂቦሎ እንት ማህላይ ኮሚቴ ወኪልካ ስራሕ ኢሉ ይዘሎ بجملة سيتخدان زيا ያው ዝልዓለም አህላ ኮሚቴ ስለዝኾነ ናትካ ሽግር ይልካ ማይ ዘይንስ ካምትኩም ዝሃብኩምና ስልጣን እዩ
ስለዚህ ተቋጻጽርኩም ናልካ ናብቲ ኣም ክትሕልፋ ይትኽእልን ናብቲ ማእኸላይ ኮሚቴ ምክንያቱም ሂውካ እዩ ኣካል ይሃንስ ኸውን ማለት ሓንቲ ኣካል ስራሕ ፈጻሚ ሓደ ኣካል ውፅእ ኢሉ ካብቲ ስራሕ ፈጻሚ ካብቲ ማእኸላይ ኮሚቴ ሓደ ኣካል እዩ ተኣከም ኣካል በልኹ ሓታ ትኾኑ ኣለዎ ተን ተቆፂረን ዝተዋኦ ስራሕ ኣይሰርሐን ሕምቕ ዝበለ ኮይኑ ተረኺቡ ኢና ዘለና ንሱ ሕምቕ ዝበለ ካብቲ ናይ ማእኸላይ ኮሚቴ እውን ይሕምቕ ዘይተቆጻጸርካ እዩ ዝበሃል ዘሎ ማእኸላይ ኮሚቴ እምበር ናይ ስራሕ ፈጻሚ ሕምቕ ስኢልኩ ናተ ኢሉ ክወስድስ የብሉን ዋላ ካብ ምትእሳር ኣላ እያ ብድምር ከም ስራሕ ፈጻሚ ዝተረኣየ ጉድለት ግን እቲ ስራሕ ፈጻሚ ይሕተት ልዕሊ ኩሉ እቲ ድማ ስልጣን ሂብካ እንዲኻ ዘይተቆጻጸሮ ናትካ ስልጣን እዩ ሙራድ ከም ትሕዝ ዝገበራ ማለት እዩ እቲ ማእኸላይ ኮሚቴ መጨረሻ ክሕዙ እውን ኮ ማእኸላይ ኮሚቴ የብልዋ ዋይ ባርና ንስኻትኩም ይደልየኩምን ገለ ወረዱለይ ካብኡን ብመሪፁ ድማ ተኪኡ መጨረሻ እንኮ ትውሳኑ ርእዩ ማለት እዩ እዚኣታ ስልጣኑስ ነይራ ቀዳማውን ዘይ ምግባር እያ ማለት እዩ ርኢኻ ዝቕረቡን ኣሪምካ ዘይኮን ኮይኑ እውን ክውስንስ ይኽእል ነይረ እኔ እንታይ ማፍታ ናይ ገምጋም ግዜኡ ማለት እዩ ሶታ ሓደ ማእኸላይ ኮሚቴ ዝርአ እውን ንሱ እዩ ሓላፍነትስ እንታሽሙ ይገበርኩን ብደንቢ የተጠቀምኩልን ስልጣን የተጠቀምኩን ንባዕለይ ኣብ ሕማቕ ስለ ዝነበርኩ ንባዕለይ ኣብ ሽግር ስለ ዝነበርኩ ስለዚ እቲ ዝሓመቐ ሕዚ እውን ስራሕ ፈጻሚ ነይሩ እዩ ኢልና ንወስድ ዝሓመቐ ንሱ እዩ ብታ ዝተዋህበ ሓላፍነት ማእኸላይ ኮሚቴ ዝወሃቦ ሓላፍነት ተቆፂረ ናብታ ሕገ ደንብና ዝተቐመጠ ሓላፍነት ኣለዋ ገሊአን እውን ኣባላሽወን እዩ እቲ ከም ኣካል ገሊአን እውን ኣባላሽወን እዩ ስለዚ ማእኸላይ ኮሚቴ ይሕተትን ኣይኮናን ዘለና ከከም ተዋህበካ ተቆፂሩ ተዋህበካ ስራሕ እንተልዩ ንኣኻ 10 እንተተዋሂቡካ ንኣይ 1-2 እንተተዋሂቡኒ ብተን 10 እን ዝሕተተልዩካ ንስኻ ትሕተት ምስ ድማ ብክልተ ከከም ተኣሽሙና ማለት ተን ብዙሕ ዝበላ ግን ናይ ስራሕ ፈጻሚ ኮይነን ተን ዝተዋህባ ናይ ማእኸላይ ኮሚቴ እውን ኣለኦ እየን ኣብታ ዝራኸበላ ማለት ግን በብግዚኡ ዝራኸብ ንሱ ስለ ዝኾነ ብዙሕ ዝበላ ሓላፍነት ኣለኦ እየን ንሳ ብዘይ ምፍጻሚ እቲ ዝኸፍአ ንብሎ ዘለና ዘባላሽዎ እውን ስለ ዘሎ ዘባላሽዎ ብኡ ደረጃ ይኩን ካን ትማልኣ ኮሚቴ ከም ኣካል ዘይምቁፅጻር ኢኻ ክትብሎ እምበር ከም ኣካል ናይ ስራሕ ፈጻሚ ከም ዘለዎ ኣይተሸክሙን ኢኻ ንባዕሉ ሓላፍነት ግን ኣሎ ተደልዩ ጉሒፉ ክድርዮ ስለ ዝኽእል ነቲ ስራሕ ፈጻሚ ብምሉእ እዚኣ ዘይተቆፃፀርካ ዘይተኸታተልካ ዘይኣረምካዮ ድሕሪኡ ድማ ስጉም ዘይወሰድካ ተባሂሉ ግን ተሓቲት እዩ ብካሊእ ሽግር ተሓተቶ ግን ኣለዎ ውሕዳት እዮም እምበር ማለት ስኢልካ ምብራር ኣይኮነ ማእኸላይ ኮሚቴ ሓደ እንዲና ከም ማእኸላይ ኮሚቴ ክወፀሎ ኢልና መጨረሻ ዝወሰና ማእኸላይ ኮሚቴ ውሽጢ ጥራሕ ካብቶም ዘሎ ዘካትዑ ሰባት ግን ነይሮም እዮም ኣብቲ ውሽጢ ማእኸላይ ኮሚቴ ገለ ይውፃእ ይትረፍ እናተባሃለ ግን ያኹም ዝበልኮ ብድምፂ እምበር ኩሉስ ብሰላም ከይዱ ማለት ይኮነ ሓደ ጥራሕ እዩ ካብ ማእኸላይ ኮሚቴ ወሪዱ ዝበል የለን ይውረዱ ብዝብል እውን ክትዕ ተኻይዲ እዩ ኣብቲ ውሽጢ ግን ውሳነና ንሳ እያ ስኢልና ሕዚ ተኻትዓና ኣይኮንና ንቐርብ ስለዚ ኣብ ውልቀ ሰባት ኣሎ ማለት ይፈላለዩስ ነይሩ እዩ ኣብ ካልኦት ውልቀ ሰባት እቲ ዝኸፍአ ስለ ዝኾነ እዩ ብዙሕ ዝበለ ናይ ስራሕ ፈጻሚ ርኢና ዘለና እምበር እዚ እውን ጥቅው እዩ ዝብል ነገርስ የብልናን እቲ ወላ ካብቲ ኣሽሙ እንተዘይወፀን ካብ ማእኸላይ ኮሚቴ ሽግሩ ሕድሕዱ ግን ተኣርየን ባዕሉ እውን ከምቲ ኣንተ ዝገለጽኳ ባዕሉ ዘቐመጠን ኣቐሚጦን ኣሎ ባዕላ ዘቐመጠተን ኣቐሚጣ ኣላ ዝጎደለ ናብ ኩሉ ከይድና ኢና ክንዲ እቲ ስራሕ ፈጻሚ ግን ኣይኮነን ምክንያቱ ስራሕ ፈጻሚ ዝለዓለ ከም ዘልኮ ብዙሕ ዝበላ ስራሕ ተዋሂቦን ኣለዋ ፍሉይ ዝበላ ያው ናይ ውድብ መራርሓ ያው ከፍቶም 45 ሰዓት ተውፅኢሃ ኣላ ካብኡ ድማ 2 እንዲያ ተቐመጥና ቦምበር ሆቴል ኢልካ ዝወሃቦም ፍልይ ዝበላ ጉዳያት ኣለዋ ንኩሉ ከዓ ወይ ዘልምዓ ወይ ዘጥፋኣ ማለት ስለዚ ይከብድ ፍትዮም ዝኸፍአ ሕማቕ እውን ስለ ዝነበረ እታ ውሳነ እውን ክብድ ኢላ ማለት ክትሪኣ እንተለኻ እምበር ዘይግባእ እዩ ማለት ኣይኮነን ኣብቲ ሕማቕ ክብድ ስለ ዝበለ እዩ እቲ ውሳነ እውን ክብድ ኢሉ ኣብቲ ብንፅፅር ብቁጥሪ እንተሪእናዮ ውሕድ ግን ብምንኣፍ ግን ኩሉ ተኣሪም እዩ ዘካትዑ እውን ነይሮም ኩሉ ሻዕ ሓደ ትኾነ ማለት ኩሉ ሓደ ተሓሳስባ ክህሉ ይኽእል ነው ኣመዛዝናና ማለት እዩ ኣመዛዝና ያው ትዝበዝሕ ስለ ዘይደገፎ እምበር ዘካትዑ ሰባት ነይሮም እዮም ኣብቲ ውሽጢ ብኣንጻር ውሳነ ማለት እዩ ዋላ ናይ ስራሕ ፈጻሚ እንኮ ኣካቲዖም እዮም እቶም ውሳነ ተዋሂበሎም እቲ ናይ መጨረሻ ኢና ሰለስተ ሰብ ዝብል ሰሚዕሞ ዘለኹ እምበር ኣብ ሕድሕዶ ብገሊኡ ዝተፈላለየ እውን ኣሎ
قلت ديمقراطية تبقى نسيئكم كل حدا يمالت يكون تزبزح زدقفه وسانة رحي وسانة زبال مالتي ስለዚህ ኣብ ሕድሕድ ሰብ ዝተፈላለዩ ኣሎ ትዝበዝሕ ዝወሰነ ድማ ዕላው ዝገበርና ኢና ማለት እዩ ዕላው ዝገበርና ኢና ኣብ ስራሕ ኣብ ማእከላይ ኮሚቴ ከም ኣገር ኣትሪያ ትዝበዝሕ ዝወሰኖ ንሓደ እዩ ኣውፅኡ ዘሎ ገሊኡ ተልዓሉ ዝዝበዝሕ ይደገፎን ስለዚ ይተርፍ ማለት እዩ ዘይተፈታትሸ ናብ ዝብል ግን ኣይትበልን በርተላዒሉ እዩ ብፍላይ ድሕሪኡ ሰሚዑ ኣነ እውን ከምታ ናይ ስራሕ ፍጻሜ ኮይኖም እዮም መፍታ ማእከላይ ኮሚቴ مليم زي بقولو زبل سلازي أو زقودة لنا زير أنا نقدر تليون أو كتصالي حزكم زي زكايد عندي أبزي أخذ لازيت أيتود عنكو تخن كذا نخل كيدنا إنا أبزي أبصراحة فتس أون زقودة ليل لنزولي بلنا نحنا كن كذا نخل جن كيدنا إنا بتاع بزام مدرخزيا أبصراحة فتس أمز زقودة لنا تليون أو كتصل مدرخات كن رأينا مالتيو جن ياوتي أجمع هو مخان قد سمينا إنا أبصراحة فتس أمي أمدحان ريام بر ማህላይ ኮሚቴስ በደንብ ይረዩን ማለት በቁጥር አባዚ ሒና እንደዚህ ስለዚህ ቢያ ስለዘበሉ ከእንደዚህ ወጽ ነሮ ማህላይ ኮሚቴ ይባልን ብትጭቡጥ እንታሽ ማህዝሪ ከምታ ዘልና አስተዋጽኦ አፍትሕማ ከም ማህላይ ኮሚቴ ቅጽል ዘገብር የገብርን ካሊ ድማ ሳብ ክንደና የተጣይስ በደንብ ከካይስ ድሉ ይብስሩ ወድሉ ትዲያ ንሱና ረሃ ከም አካል ስለትሪማ ግን ክልቴና ንሪ ማካለው ንሪ ከሙልቀውን ስለዚህ በገሊው መዛዝና በድምጺ ተወሰነለ ዝጎደል እናንተ ሊ ኩልና ንርኢ ማለት እዩ ኣብቲ ወጻልዝ ናይ ለውጥ እስከይዲ ሲላ ሓደ ምዕራፍ ዝውዳእ ነገር ኣይኮነን እዚ ኣብ ዓላ ዝሕዝ ጀመርና ምንቅስቃሱን ገና ኣብ ኩሊ ማህላይ ኮሚቴ ያዝላ ምንቅስቃስ ካድረንታ ከም ዝል ጻሒን ፈልጠን ናብቲ ካሊ ኣባል ክንከርተለና ወዚአን ጽቦር ኢኹም እዚ ኣድማት ጎለኩም ያይሉ ውድብ እንዲ ዝኮን ዘሎ ኣብ ዝጥራሕ ይውዳን ተኻሊ ኣብ ናይ ውድብ ኣባል ከም ድርኤና ኣብ ተቀጻሊ መድረኻት ዝጎደለና እውን ክውስኸልና ኣውቶማቲክና ንወስኖ ነገር ተልዩን ክንወስይና ማለት እዩ ምንቅስቃስ ቀጻላይ ምዃኑ ምርዳእ ያድሊ ካሊ ዘልከት ምስ ናይ ነባር ኣመራርሓ ነው ኣደም ክብል እቶም ብክብሪ ተሳተፉ ዘልከያ ጽዕንቶ ገደ ነይሮሚ እዚ ምንቅስቃስ በመሰረቱ ግን ናይቲ ኣብ ስራሕ ዘለይ ናይቲ ስራሕ ዘለይ ሪፖርት ከዛረበት ኣብ ስራሕ ዘለይ ንሶም ሪፖርት ቀርበል ኣይሆድ ናይቲ ትንለወጥ ዝብል ሽግር ለና ዝብል ናትናይ ናይትሉይ ተሕዝ ሓላፍነት ዘሎ ንሱ ኢት ሪፖርቱ ነቅሪቡ ብስሩ ንባላሽና ዘለና ኣይንዕረን ዘለና نمهد ولا كيف تقرنا ندحري زبل ما بقاسي كاب بيصحفت جميرو تدالو بتنا بيصحفت حوحات نرأي لنا نفتش لزولنا ولا فلالات افتكتعت هالو نرأي لنا ازي تنايت هلوي ስለዚህ ቶም ነባራት تعدي من مزيام تساتفوا ስለዘለና ያመ تساتفوا ابز مدرخ زي حدا ندحريتون سلايد ملس مريحم ما صنديم احنا فتن كفتا زمرحنايا زملكتنا ني معلتنا تحزون زلو ماشي ندحريت قرت وين كاغن نسوم مرحو زنوركي سلايد نسوم قديفناون تنك اي نخل سئلنا نحجزو بزل طرح يكون مصيم كحجزوني هول يوم كم محجاز ناتم تقرلت يوم مراح يوم نيرم حزون ولا تودو يوم مراح يوم افت اكتيف وتحزي نقرمي تسرح زلو ولا تتكو ولا تخونو ما يودب ممرار حيم سلك ساعة زلو سرح يم زي سرحنا يومنا ولا حدا بايزر تجمع درانيس ملينا يسرحنا يم بزوليو كأون لعلك صرحوا نيركم يلون تناقفهم كم نوع علون وسيدة مية يعني حجز نيرنا للزجن نايتهلو يخوينو نصاب ما تيم وين نمنتاس لازم الكتم دميرنا خنرياس لازلنا مثلا مو الأسئلة كلونا مرك وارثنا كافتان احنا زمرحنا ياينا هنكيد قبونا يكونن كم ذلك حز نلحري تميزنا كنكدن نيرنا كيدنا اينا نسوم كيدهم ينبعلهم هذه هو ابزيا هم بيعقدوا لنا ملي امو امتى تاشو تا زفلطا زمرحوا زفلطوا ونحنا كم بيعنا يمصينا ግን ንስኻትኩም ንዕረኽምዎን ወይ ዚ ኣድማ በላሽኩም ኣለኹም ከፍትን እሕና ንርዶ ዘይረኣኽሞ ነገር ድማ እኒኩም ዝረኣኽሞን እዚ ዝጎደለና እውን ንሕና እውን ኣብታ ዝጎደለቶም ኮ ዘይኣጉዲልኩም ኮ ኢልና ምፂና ኣለም ኢና ትሕዝ ዘሎ ኢሉ መራርሓ
زي أو نقول لكم يوم لازم كل الناس يعني تحجاجزنا أنا ونحجزهم نحن ونحجزنا يوم أنت ما أدرك الزجن بمسارتنا أيتي اللوي بصورة ناتو توقسي كم توقسون سلسل بزين الصوم دو خووني خيريز بيل باي ذا واي كنوت صوم لنا بحالة تحساسون جاي قدون عنتو يلقلني رح زو السانتات يلنا كوسني يقول أفتح حسابني رميم أفتح السنة قلنا اثنين قد متو سيقول إن زخونا نجر مالتي سلسل زو السنة نايت مرر هاي أفتح حساب قال لي توصدوا قال لي تدريو ناتنا وين كما توصدوا له تدريو له أنا يا حدش مدرك يكون حدش سوات ون يكون كلنا سلسل تحقاقيس كايز غير زول تقول له تبلنا يكو زت راح يكون خالي أكل تناول دب راح أنت هنا مهروس من سيس يمستافكوي بمستافس يكون زي كل عند الله نمتى يساعدكمو نمتى يزيئكم زغيرهم زلت هنا خالي ون صلوا نكعرف أي جبرنا يوني نايلنا خالي ون ولا بصلوا أنت ما تهاو خالي من أتمزنا حزب ودي نيتوسنا مراحات يكون نيتزبي صلوا أعرف نيرو بدنبي مهرون كذا أعرف نيرو أي تقبلنا الذي أما قال لي مسرته قيم نتودون سلازيس نزي أم زقل الله سرحون جيجا أينا نقولنا توانا جن بلكو عنا متت ناتم تصادفوا تبو ينيرو أو انتاو ينيرو جن كم زور كاينيرو زو سدلو زي وسدلو أفتمنى عفون تساتفهم يمنا العالم زو سدلو زي وسدلو هذه سلازي نسكما يعطانا من كلاس مالس نسايا حزر ما نخالي مدرك كيدنا تقدر ندفوت أول ولا تهزبس نتقرأ تفيكم يكون نبرة مراحل تريك الزرع عينه يكون زما صلوا دلائي الزرع في لسه قالسس تامن درك يزدل لمبر نسواتنا رأي الزرع يكون انتنا هزبون بسر يكرتا كم عينة مدرخ كان محزون تفوت يورني يفتي تزي بحر